suyu demiş şey oldu iyice abi. Yemiz o şarj. Yusuf bu demiş iyice abi. Can I?
یش مسلم امین ملک مرحوم حکیم عبدالله علی رحمت ولكن استرجنا مات انسان بيدي كبات رحمه الله امين ايمت هو زياد مضمون شو انمي برات مضمون اسم فهم تمنى قرمت كباس سبان غان نجم حضرت علي عليه السلام سيد ساستان اسبه زندگی بسر گئی مگر سونی سیرت سونی عمر آسے زندہ کرا اللہ
شیخ مدار ہمیں شبق تومد بیدار یہ وقت نشبه اشرا اشکر شبق بیدار ان کا سند بے کرنا ہم پت آسان رات تو خدا پھر تمنا حسمت کیا خدا ہے اس کے کل بق بیدار اس کے بعد تھا وہ اتنی مولا سنیس یہ من کیا مولا تمنا حس کر تیزن حسین تسخن دوبن یہ چھر ممکن نجف بار یا اس بیامار دنوں کیا کر Malaika Elas, Amir Al-Mu'minin, Aleyhissalatu Vesselam.
تمني پوشن چھم روش کرموس رنگ تی تمني خوشبو تی تمني You wish not out of the city. I'm not going to be able to do that.
تتحدث عن المشكلة في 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 المشكلة اللهم صل على محمد وآل محمد.
وہ ولیوں کا سردار بنا بل بلی تک کے علی ہر کوچے ہر گلی علی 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 ییمس ولایت کے امیر المومنین آئے سترائی پانین ظلف یل اس تاری پولیس راتس ول ولی ول محمد ول محمد ظلم I'm
سوی تمیشو دریجرا